راڳ سورٺ محلا پنجوان. پار برهم هئا سهائي. بس اتي. جيڪي به ڌارمڪ دنيا ۾ آهن. ڀڳوان جا نالا انيڪ آهن پر هي وزندار نالو آهي. مطلب ڀيد ۾ برهم ئي آيو آهي. برهم مايا ٿي، مايا مان جيو ٿيو. بس هتي جيڪو شبد چوندا هوندا نٿا ڳايو آهي. پر پار برهم تان وزندار ٿي ويو نه. ته ڌارمڪ دنيا وارو هر هڪ چاهيندو پاڻ پنهنجي منهنجي مٿان سهائتا ٿئي. ڏسڻ ۾ ڪيئن اچي؟ نه ڪري ٿو يا ڪندو. ڏسڻ ۾ ڪيئن اچي؟ ڏسڻ ۾ ائين اچي ته ڪٿا ڪيرتن سکدائي. ڪٿا مغز جي خوراڪ آ، ڪيرتن هردي جي خوراڪ آ. اسان کي ڪٿا جي ٻڌڻ سان ۽ ڪيرتن جي ٻڌڻ سان من کي سک انوڀو ٿئي. اها ئي پاربرهم جي سهائتا آهي. ٺيڪ آ. دل جا ٿي پئي ڪا اميدوار ڪونهي، وڃڻو ڪونهي. پاربرهم هئا سهائي. ڪٿا ڪيرتن سکدائي. ڪٿا ڪيرتن سکدائي. ڪٿا ڪيرتن کي سک ورتائين. ها. ها. گر پوري ڪي باڻي، جپ انند ڪرو نت پراڻي. هي پراڻي، گرن پورن جي جيڪا باڻي آ، گر پورن جي، اها پوري باڻي آ. گرن جي باڻي پوري آ. ان کي جپڻ سان، اندر چوڻ سان، ان باڻي کي ڦيرڻ سان آنند پراپت ٿيندو آ. جپ ڌن ڪرو ميري پراڻي. سري رام. سنت اهو ڪم ڪري رهيا آهن بس. ها. هر ساچا سمرئو ڀائي. سچ جو سمرڻ ڪيو بس. ها. سڀ سچ ئي سچ آ. جي آهيان فقير جويا، تڏهن ٿو سڏايان، جي ناهيان ته ڪيئن چوايان. آهيان تڏهن ٿو سڏايان، ناهيان ته ڪيئن چوايان. سچي تيري کنڊ، سچي برهمنڊ، سچي تيري لوهه، لوڪ، سچي آڪار، سچي تيري ڪرڻي سر ويچار. تون پنهنجي ويچار سان سڀني کي پنهنجي حساب سان هلائين ٿو. سچا تيرا امر، سچا ديوان دربار. سچا تيرا حڪم، سچا فرمان. سچي تدا کي لک ڪروڙ. سچي سڀ تاڻ، سچي سڀ جوڙ. سچي تيري صفت، سچي سالاهه. سچي تيري قدرت، سچي بادشاهه. نانڪ سچ ڌيان سچو، جو مر ڄمي سي ڪچ نه ڪچ. هري رام. گهٽ وڌ ڀانئيون پرڪرتي کي، نه پرڪرتي پرڀو جو روپ آ. پرڀو کي تون سڄو ڏينهن رات گاريون ڏي، ڪيترا ئي ڏيندين، ڪوئي موٽ نه ڏيندو. پرڪرتي ۾ ڪنهن به شيء کي پنهنجي شرير سان دکاء نه، ان ۾ جيواتما رهي ٿو، توکي ڏسڻ ۾ نٿو اچي. هاڻ اسان ڪو ٻڌو ٿا نه ڀائي وڻن ڪٽڻ جا حال ڇا ٿيا آهن. پرڪرتي کي جي ڏوهڻ ڪيو اٿئون. سمنڊ ۾، پاڻي ۾، ڌرتين ۾، وڻن ۾ هجي، پرڻام ڇا ٿو ٿيندو وڃي. سنڌ ۾ هڪڙي اکر جي ڪهاوت هئي، ڪماليت ضوالت ڏي ويندي. ڪمال ڪري ڇڏيائين، ڪمال ڪري ڇڏيائين، ڪمال ڪري ڇڏيائين، ضوالت ڏي ويندي. اڃا جهاز مٿي، اڃا تيز، اڃا گاڏيون 300، 400 ڪلوميٽر ڪلاڪ ۾ ڪن. اڏريون ٿيون ڪن، ٺڪاء ٿيو، سڄي ڳالهه ختم نه. اڙي اڙي، هي سڀ پرماتما پنهنجي ليلا سڀ ڪري رهيو آهي. منٽ ۾ جهاز اٿي ٿو، جهاز هزارين وت گهمن ٿا. ٿوري هڪ پکي ٿو ٽڪرجين ٿو، سائين جهاز هلي ويو. حال ته اهو آهي. وزن ته ايترو آهي. ڀڳوان رکشا ڪري، ڇو جو ڪوئي به دشٽ ٿورو چئي ٿو وجهي، مان هي اڙائيندم، هزارين فورس ٿو ٿي وڃي، هي سائين ڪنڀ اڙائيندم، اسٽيشن اڙائيندم، هي اڙائيندم. سري رام. بي ڀروسي جون ڳالهيون بس پوء اهو سڄو ماياوي چنتن وڌائي چنتا وڌائي. 52 ۾ رام مندر وٽ کيچل کيچل ٿي ته الائي فوج بيهائڻي پئي. ايڏو فوج تي خرچ هليو آهي هن مهل تائين جو جيڪي ٻڌائين ٿا ڇا ٿيندا وري وري ڪندا. ايترو ته ڀلي ئي ناهي ڪير آ ڪندو. يعني پنهنجي ملڪ ۾ هوندي به ايترو پاور نٿو اچي. رام ها. ساڌ سنگ سدا سک پائيي. ساڌو جي سنگ ۾ سدائين ڇا ملندو؟ ڪاٿي ملندو؟ ڪهڙي شيء آهي سک؟ سک ڪهڙي شيء آهي؟ ڪاٿي ملي ٿو؟ اڙي سک ڦل آ نه بيج گيان آ. گيان ملي ٿو، ان تي هلنداسين ته سک ملندو نه. سک بيج ٿوري نه آ. سک ڦل آ نه بابا. دک به ڦل آ، سک به ڦل آ. هو اشڀ ڪرمن جو، هو شڀ ڪرمن جو. ايترو به نٿو اچي ته باقي ڇا رهيو؟ ساڌو جي سنگ ۾ گيان ٿو ملي نه. هيئن نه ڪيو، هيئن ڪيو. سنتن ڏي وياسي، سنتن هي چيو پئي. اهي ڳالهيون ياد رکجن نه. سنت سکائيندا ئي رهندا، ڀاء هي نه ڪجي، هيئن ڪجي، هي هيئن ڪجي، هيئن ڪجي. اري ها. ساڌ سنگ سدا سک پائيي، هر وسر نه ڪبهو جائي. هي پرڀو! تون اسان کي وسر نه، تنهنجو گيان وسري نه، ڪرپا ڪر، ڪرپا ڪر. ها. امرت نام پرميشور تيرا، امرت نام. انيڪ. امرت، امرت. امرت نام. امرت جيڪو ناس نه ٿئي، مري نه، اهو شبد آهي. پرميشور تيرا، پرم ايشور. هي جيڪي سنسار آ اهي پرماتما جو ايشوريه آ، ايشوريه آ. ان ايشوريه کي جيڪو پورن ڪري ان جو نالو ايشور آ. ان جي ستا پيل آ تڏهن آ نه اهو ڏسڻ ۾ اچي ٿو. پرميشور پاربرهم ها. امرت نام پرميشور تيرا، جو سمري سو جيوي. جو سمري سو جيوي. اسان من ۽ ساهه سان جيئون ٿا نه، جپينداسين پيا ته بس جيون سڦل ٿي ويندو. ها. جسنو ڪرم پراپت هووي، سو جن نرمل ٿيوي. جنهن تي فضل ٿئي، هتي ڪرم معنيٰ مهر ٿئي، فضل ٿئي، سو جن نرمل ٿيوي. اهو ئي ساڌ جي سنگ ڪري، ٻاڻي ٻڌي ڪري، هلي ڪري، پنهنجي من کي نرمل بڻائيندو، جيون سڦل ڪندو. ها. وگهن وناسن سڀ دک ناسن. وگهن ناس ٿي وڃن، سڀئي دک ناس ٿي وڃن. ها. گر چرڻي من لاڳا. هو. گرو جي وچنن سان من لڳي وڃي، وگهن ڇو پوندو، دک ڇو ايندو. ها. ها. گڻ گاوت اچت ابناسي. گڻ گاوت. گڻ ڳايائون. اچيت، جيڪو وچلت نه ٿئي. اچيت هڪ شبد آ ڀڳوان جي گيتا ۾. اچيت، اچيوت، ها اچيوت يعني جيڪو استر رهي، وچلت نه ٿئي. اچيوت، اچيوت ابناسي، هت صاحب اچيوت ابناسي. گيتا جو هندي شبد اچيوت آ. سري رام، پرڀو جي لاء ها. ان دن هر رنگ جاڳا. ٻيهر چئو. گڻ گاوت اچوت ابناسي، ان دن هر رنگ جاڳا. ان دن هر رنگ جاڳا. گڻ گاوت اچوت ابناسي، ڏينهن رات هري پريم ۾ سدائين جاڳندو پيو. رنگ معنيٰ پريم. هري جي پريم ۾ سدائين جاڳندو پيو ڏينهن رات. ها. من اڇي سيئي ڦل پائي، هر ڪي ڪٿا سهيلي. من اڇي سيئي ڦل پائي، هر ڪي ڪٿا سهيلي. هري جي ڪٿا ٻڌ پيو. ته دوهيلي نه ٿيندس. سائين اولي مون سوجهي ڪجانء، اوکي مون سوکي ڪجانء. هر ڪي ڪٿا سهيلي. ها. ڌو اشڀ سان واسطو آ، شو سڀ سان واسطو آ. ها. آد انت مد نانڪ ڪئون. ها. سو پرڀو هئا ٻيلي. اهو منهنجو ٻيلي آ. ٻيلي ائين نه ڪر، ٻيلي ائين نه ڪر. سنڌي پيارو شبد آ. سنڌي سڀ مليل آهن شبد. آد ۾، مڌ ۾، انت ۾، نانڪ هون پرڀو سو.